جی واجہ ملا اسلام اربابی، اللہ ترا وش سلامت کنت۔ تو اے وھدا گوں ما ساڑی ئے و ما ترا جست کنیں اے عکسانی بابت ءَ کہ تو اے ادیرہ ءَ بزاں وتی استادانی ادیرہ ءَ شتگ ئے و ایشانا چارتا و ایشانی زیارت کتا و ایشانی واسطہ فاتحہ ونتا، تو مارا گیشیں سرپدی ایشانی بابت ءَ بدے کہ تو کجام کجام ہند و حویلاں شتگ ئے و تو پرگول داتا و چکرتگ ئے و کئی کئی گوما و کئی جاگہاں ملتگ ئے۔ جی واجہ۔ سکن ہمے پیشیگیں پشنبے روچ ءَ شتن پیشن چہ چابہار ءَ۔ اول پیشن شتن، وتی استادے من ہست کہ من ہم درزی کار سکارینتگی۔ ما ہمائی ءَ گندوکی کو استاد عبدالغفور کہ واجہ مولانا عبداللہ صاحب، عبداللہ پیشینی صاحب ءِ گوہارزاتک انت و ہمے استاد بیتا۔ درزی کار من سکتاں پیشن ہم وقتاں و شپی ہمائی لوگا بیتاں و دگہ سنگتانی گند و گداری من کو و عبدالواحد وداریگی آتک، واجہ کستریں برات کہ برکت برجام گونا ہمراہ داری کنگیں۔ من گندوکی ما کت و پدا من رپتاں راسک، وتی استاد ملا غلام قادر ءِ سکو چکانی لوگا۔ گڑا یک ہمودے بیتاں، یک شپے روچے گند و گدارے ما کو گوں ملا احمد ءَ و ملا شعیب ءَ کہ واجہ ءِ نماسگ انت۔ پدا شتاں گوں ملا ءِ برات ءَ، ملا مصطفی صاحب ءَ ملاقاتے من کت و بشکرد شہر ءِ بارے یک جستے من کت۔ من اسلام اربابی آں، اتکگاں سرباز راسک چراگان۔ و اے واجہ کہ من کشا نشتہ اے ملا مصطفی بن موسی، ملا غلام قادر ءِ عارفیں برات انت، مستریں برات انت و ملا ابراہیم ءِ نماسگ انت۔ دیما چہ واجہ ملا مصطفی ءَ جست کناں کہ بشکرد شہر کہ ملا ابراہیم صاحب آرتگ سردار سیدان خان نام سرا، اے کہانی مارا بگوش کن، اے فرمائش کئی بیتگ؟ ملا مصطفی۔ ہما بی بی فرمائش بیتگ۔ ہاں۔ جی ہاں۔ جی ہاں۔ ہاں۔ ہاں، 6 ماہ۔ سال۔ یعنی نکاح کتا ہو؟ ہاں۔ ہاں۔ ملا ابراہیم ءِ۔ ہاں۔ و پدا اتکاں قبر سرا ملا غلام قادر صاحب ءِ کہ ہمے استاد انت، فاتحہ ما وانت و پدا آدمتر ملا جہان قبر سر شتاں۔ ملا جہان قبر سر ہما فاتحہ وانت۔ ملا جہان، ملا مصطفی صاحب ءِ گوہارزاتک کہ ملا خان محمد سکو چوک کہ ملا خان محمد ہم شاعری بیتا، انچو ملا مصطفی۔ اے سرباز ملا زیاں شاعر و شعر بندوک و اہل علم بیتگ چہ قدیما۔ شانی بنیاد کہ من جست کہ چہ جالک سراوان ءَ ما۔ ملا مراد چہ جاسک، چہ جالک ءَ ہمودا درگیری بیتیں گوں ملک حاکماں و لڈیت و کئے سرباز گویمرک نندی، گویمرک مئے منطقہ نام انت۔ ہمے نسکنت و گویمرک بیت کہ سرباز کلات برسی۔ ہمے کور گوشاں گویمرک، ہمے منطقہ گوش نشتگ اوں۔ مئے پیرکانی نزان کجا بازار ءَ، بلے سیاد وارث ہستاں، دز، کنڈاروک، پہتک و مئے منطقہ سیاد وارث ہستاں۔ پدا ملا مصطفی صاحب ءَ گوشت کہ ہو، مئے پیرک ءَ حسن ءِ گوہارے بیتگ، نامی ایمنہ، آ ہمود نسکنت مردمے، ہمو اطراف پیمت یکے سانگی کنت و حسن ورکہ ہمے گوشت پاہو نیمگ ءَ رندا۔ و بالاخرہ گوں ہمے سرباز مردماں سانگ بند بیت و ملا ابراہیم گڑا ہمے شانی سلسلہ ہمے ملکاں ماندگار بیت و ملا حسن چک یکے ملا بہرام، یکے ملا ابراہیم، ملا بہرام چک نواسگ پیشین نشتگ انت پاہو کلات ءَ، ملا ابراہیم ہمشین راست کنت و چراگاں ہمے اطراف ءَ۔ جی، من ارادہ ہست کہ براں استاد قادر بخش قبر سرا فاتحہ بواناں، بلے استاد قادر بخش قبر راسک نہ انت، بین راسک و چکگور انت۔ من چہ جاگہ ءَ گاڑیاں اسپیڈ روگاں اوشتگ جاگہانی، مرچی گاڑی ہم اشتاپا، خاصیں گاڑی ما نرسگ بریں ودا، انشاءاللہ دیم چکر من ارادہ ہست ودا براں فاتحہ بواناں۔ و و لال بخش و استاد کمالان قبر سر و پیسر بار بار فاتحہ وانتا، ملا غلام قادر قبر سر و پیسر ہم شتگ ہم دو رندا۔ بلے ارادہ ہست کہ ادا ہمراں یک فاتحہ بوان استاد لال بخش، استاد علی مئے سرودیاں کہ ما علی سک وامداریں۔ علی اے استاد بیتگ ملا کمالان ءِ آخری۔ شے یکے بیگاہ یا بات پتالے تیاب کتا بات۔ چابار نا؟ ہمیں گپ مشتا۔ چابار تیاب کتا، شاہی پدا آتکا، شیر بس۔ شیر تمام کتا۔ صبح سرا آئی شاعر بیتا، رانگا آتکا آئی عبدالرحیم۔ ہاں، ملا عبدالرحیم۔ ملا عبدالرحیم، آئی عبدالرحیم رانگی بیتا۔ رانگی بیتا۔ ہاں۔ شیر پیرکا بستا، آئی سردار دیوانا دبال کتا۔ دبال کتا۔ اے سردار بابا سردار دیوان، سردار بابا تو پیچی پا مارتا۔ آئی عبدالرحیم و ہمیشہ دبال کتا۔ وتی کلام جلوگر ما یہ گپ پیش کتا کہ چابارا سردارانی سالانہ دیوان بیتا، میری مال بیتا، وہ دوستان آتما اے شعر ہمدا بستگ و پد ہمدا عبدالرحیم ءَ گوں وش بلوچی گوں ساز زیمل جتگ یا برا تو سر قبول کنئے۔ اچو بیتا، بنا یک شعر رپتا۔ ہاں۔ ہاں۔ بلے گیہا اشتگ۔ یعنی سردار چہ اے گپ چہ نیکشہر گہا حقالی روت بشکار یعنی چہ چابار۔ چابار۔ و بعد اے چراغانی مرک ڈگار کہ شمارا ہستا، ما اے گپ اشکتگ کہ ہمیں شہر خاطر دادی، داتی مول ابراہیم۔ مول ابراہیم نزورتا۔ ہاں۔ ہاں۔ ہاں، یعنی سردار سیدان گوشت، ہرچی ملکی کہ من سردار سیدان گیا، من دیان داد بخاطر میں شہر ترا۔ واجہ نہ زورتے ملا ابراہیم۔ منتواراں، باز باز۔ ہاں، باز مشتاق۔ ہاں۔ ہاں۔ از ہلالم بدر میں گورینتا، یعنی ہمیشہ نزانہ۔ ہاں، گندے شی مانا کم۔ ہاں، شی مانا نزانہ، ہاں۔ از ہلالم بدر میں گورینتا۔ بدر میں گورینتا۔ بدر ہلال کجا گوشاں؟ اول نوک ماہ۔ نوک ماہ گوشاں۔ ہلال نا؟ ہاں۔ بعد 14۔ 14 شہ روشنائی گوشاں۔ شی مانا چی؟ یعنی سردار یہ ہنچو عقل سے بور، یہ کشپادا گورینتا نا، ہاں، ہما نال۔ نال نا، نال۔ ہاں، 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 منظور نال بیتا۔ نال، ہاں۔ اسپ نال بیتا۔ اچھا۔ یکی ترجمہ کتا کہ یعنی یہ ماہ نوک بیتا، شروع بیتا، 14 ماہ پورے تے بشکار درستا۔ اچھا۔ مانا ہمشہ کہ اسپ نال اڑتگ از بس کہ تاچینتگی۔ ہاں، پشپاد۔ بعد ہما نالے۔ نالے، ہاں، ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ وہ شہر بشکار شہر ادا آخر، شہر ملا ابراہیم وتی نام نہ آرتا۔ او آج کمالان دوگال پر کتا، آج ملا ابراہیم حسن کم کہ گپاں دار پانتا۔ ایشی اکثر قبول نہ کنن، گوشی ملا یہ گپ نہ واسطے ایشی۔ آؤ نا۔ یہ شعر رمزی بیتا۔ گڑتگ کہ مثلاً دیوان مردم بفہمن کہ ملا ابراہیم کئے گوشگیں۔ خاص بی بی فاطمہ خبر مطابقہ کہ شعری انچو بستگ کہ آئی لوگ واجہ کہ سردار سیدان بی آ بفہمن۔ مردم شعر بست۔ چہ ملا ابراہیم باز شعر بست، نامی ہست۔ ہر شاعری شعری بندیت نام کاری۔ شاعر چی صوت ارنائیں بندیت، گل زیور کن، پل گلاب کن، وت نام کاری کہ یک بزا باند روچ شعر کئے بستا، فلانی بستا۔ برا بشکار شعر کہ مدنی شعر، رمز شعری، یک کلوے، یک قاصدی کا بھی، پر وتی نام نیارتا کہ دیوان سردار آبرو حفظ بھی کہ دیگہ حاکم ہست، سات دیگہ حاکم نشتا، کہ مزانہ کہ گپ چی۔ گڑا سردار سیدان ہمے ہبر ءَ چو فہمیت کہ ملا ابراہیم من گوشگی۔ اے گپ ہا، اے راز بین ملا ابراہیم و سردار سیدان و سردار سیدان لوگ بانکا بی فاطمہ بشکردی ہے۔ کس نہ زانتا۔ وانی ہے درزان تفسیر بیتا، واجہ بانک نام پر رمز یارتا، ہر حروف ابجدی یارتا، اور رند ہر مردم پامتا، بلا آ روچی چابار دیوان حاکمانی کسن با، روچی دیوان تو باز انگریزاں بیتگاں، باز دگہ ہندو بیتگاں، باز گور بیتگاں، باز بلوچ بیتگاں، طوائف مختلف بلوچ و سرداراں بیتگاں۔ باز منتوارم مولا۔ دست درد نکنه۔ خیر منت۔ مئے استاد ہم بالاخرہ ایشانی قبر سر روگ فاتحہ وانگ مزنیں ثوابے ہست انت۔ و لہتے ملا گوشن قبران سر روگ شر نہ انت، بلے چوش ہم نہ انت، مردم کا بے تفاوت مہ بی۔ انچو زحمت کشتہ آیاں۔ یک مزنیں عالمے کہ شپ روچ واعظ کتہ، ما واعظ گوش کتہ کہ باند چہ دنیا برو، آئی قبر سر ما بریں فاتحہ مہ وانیں، گڑا چو نامردی بی۔ یک شاعرے، استادے کہ ہر استاد در ہر رشتے یا بلاہیں زانتکار صاحب نامیں مردم گورا اشانی قبران سر روگ فاتحہ وانگ جرمی و نہ انت، شر ثوابے منی عقیدہ۔ و باز ہمچین مردم کہ گوں من ہم عقیدہ، آنی ہم عقیدہ ہمشی۔ بزرگانی قبر سر و استادانی ثواب انت۔ وتی خویشاوندان، پت پیرکانی سنگتی من ہستا، گوشی من ہمدا چابہار ٹانکی من ہستا، ما آپ باکو۔ ہم قبرستان نزدیک ہے، برزگ کوثر اطرافا، گوشی من پیرکی ہمدا دفن انت۔ گوشی من ظہر نیمروچ شتاں ٹانک ما پر کو چاپا کہ برم بازار باب کناں۔ من آتک لوگ جنت و واب کپت۔ چو واب کپت من پیرک رسگ من واب یا۔ گوشی من یک کلیت۔ چو من کسانی سک دوستیں بیتا۔ گوشی من کایا منی قبر سرا ٹانک پر کن آپا اور بہا کن فاتحہ نوانے۔ گوشی من پیسر میں ابر باور تو قبر سرا شر نہ شرکی۔ اے واب من دی مشرے، منی پیرک من تواریں گلیں۔ گوشی منی ما ہر جمعہ رو، ہر وہد رو پیرک قبر سر فاتحہ وانو چا۔ اے وقتی مارا خدا سر اعتقاد ہستیں، باور ہستیں، اولیان پیغمبران سر باور ہستیں، اولیان سر ہم باور ہستیں۔ اور یہ باور مار بی کہ انسان کو وقتی مو فنا نہیں، آئی حتماً روح میں اطراف ہستیں۔ کہ چطور مردم واب گڑ کہتی۔ اے ماورائی علمی، بلے سادہ مردم سرپد بنت۔ منتواروں واجہ خدا بخش صاحب۔